Bonjour les filles, j'espère que vous allez bien. Inch'Allah تكونوا بخير وعلى خير. Aujourd'hui, une nouvelle vidéo. Je veux partager avec vous 4 recettes d'apéritifs salés. Pour la première recette, غادي نديرو tagine tunisien. Donc قليت قد زوج حبات بطاطا en petits dés قليتهم vraiment صغار. Et on a besoin aussi 4 cuillères crème fraîche تكون ثقيله ماشي خفيفه، زوج بيضات، وقد 150 غرام de fromage râpé والملح، بصله يابسه، les herbes de Provence وفلفل الكحل. ودروك غادي نخلطوا كاع لي زانغريديون مع بعض. ودركا انا خيرت هاد لو مول اون سيليكون، دونك تقدروا ديروا لي مول اللي تحبوهم نتوما، وابخي تعمروا هذاك لو ميلونج في المول تاعكم، ومن بعد ديروهم يطيبوا à 170 degrés environ 20 minutes 25 minutes كي تشوفوهم حماروا من الفوق دونك راهم يكونوا طابوا. ودروا كي طابوا لي جو في لي ديكوري افيك دي طوماط سوريس. نتوما تقدروا تزينوهم افيك اون اوتر فاصون ولا اي حاجه تكون عندكم. Pour la deuxième recette, on va préparer ensemble mini tacos. ودروك نستحقوا لو بان تاع تورتيا نقطعوهم مدورين. وهنايا كان عندي صدر تاع اسكالوب دو بولي، درت له الملح فلفل الكحل، لي زيرب دو بروفونس، درت له aussi توم en poudre وبصله en poudre وشويته. ابري كي شويته قطعته دي بتي مورسو. وهنا عندي فروماج اي لا سالاد، وعندي لا صوص الجيريان مخلطه بالمايونيز. هنايا خلطت لا صوص الجيريان افيك لا صوص مايونيز، وانتم ديروا لا صوص اللي تحبوها. ابري جو في تارتيني بان تورتيا افيك لا صوص، un peu de fromage, un peu de salade ou un morceau de poulet. Après نشد avec un mini pince. Pour la troisième recette, on va préparer feuilleté à la mousse de poulet. هنايا عندي لا بات فeuilletée شريتها ديجا واجده pour gagner du temps. دونك غادي نقطعها دي رونديل، ولا تقدروا تقطعوها الشكل اللي تبغوه. انا درت دي رونديل.
ودروك غادي ديروا حبه فوق حبه، ديروا زوج ماكسيموم. تقدروا تكثروا ديروا 3 مي moi je préfère 2 ديجا يخرج لكم فايتي. دوك نديروا حبه فوق اختها بلا ما ديروا والو ما بيناتهم. Et pour la mousse de poulet خاصنا نديرو زدر تاع الدجاج كون ديجا طايب. انا قليته كنت ديجا مشرملاته، فلفل الكحل، الملح، شويه لي زاب دو بروفونس، بصله يابسه وثوم يابس. دوك قليته مليح. ابخي نديره مع لو فرomage ا تارتيني ولا لو فرomage اللي تحبوه، باغ اكزومبل تاع لا فاش كيري ولا كيري ولا، ونديروهم نطحنوهم انصوب حتى يولوا ليس. ولو بولي تقدروا طيبوه avec une autre façon تاني يعطي un autre goût. الصدر تاع الدجاج طيبوه مع نص حبه تاع بصله، شويه تاع الماء، وديروا فيه لي زيبيس اللي قلت لكم عليهم، فلفل الكحل، لي زرب دو بروفونس والملح، وطيبوهم انصامبل. اون فوا هذاك الصدر تاع الدجاج يطيب تقطروه من الماء وتطحنوه مع الفرomage تاني يعطي ان اوتر غو. Après la mousse اللي طحنتها دونك نعمرها في لا بوش ادوي. ابخي نديروهم فوق لي رون فايتي اللي طيبناهم. Après, vous pouvez décorer avec les grains تاع chia ولا des feuilles تاع معدنوس ولا اللي تحبوا. Pour la 4e recette, on va préparer des mini pizzas. هنايا j'ai acheté la pâte de pizza déjà تاني واجدة pour gagner du temps. Donc غادي نقطعها des rondelles ولا تقدروا تقطعوها des carrés aussi tu sais pas. عندي بريك دو طوماط غادي ندير معاها فلفل الكحل ولي زرب دو بروفونس والملح. Too long since I almost caught her. Baby, let me lay here a while until the day moves over. دروك je vais rajouter le thon et le fromage râpé et les olives noires مقطعين. تقدروا ديروا par exemple viande hachée مقليه ولا ديروا des crevettes ثاني يجوا شابين.
après نديروهم يطيبوا في الفور à 160 170 degrés 15 minutes pas plus ما تخلوهمش يحمروا بزاف après يخرجوا لكم يابسين parce que c'est des mini pizzas. Voilà les filles, la vidéo elle touche à sa fin. J'espère les 4 recettes يكونوا عجبوكم وان شاء الله تاني تسيوهم parce que ساهلين بزاف. ما تنساوش تابونو وما تنساوش ديروا لي لايك ونتلاقاو في une prochaine vidéo. Je vous embrasse les filles, بسلامة.